کیسی نکلنی پئی؟ ہاں، بڑی سوہنی، بہترین۔ اے کدوں نی نکلنی پئی اتھے؟ یہ بات ہے، دعا کرا۔ اے سارا ایریا تکی سکنے ہو جناب، اتھا تساں ریت نظر اچھنی ہوسی۔ اے وسیر صاحب دسنے، نائیک برکت صاحب نی گڈی ہے جناب۔ محمد سجاد عرف ساجی جناب چھترو تو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تکنے والے ساریاں دوستاں بھیناں بھراں کی مہاڑی طرفوں اور وسیر صاحب نی طرفوں السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ اج موجود ہاں جناب اپنے تحصیل ڈڈیال نا بڑا ہی خوبصورت علاقہ جناب، جس کی بلتھی آخنے۔ اساں جناب اتھا نیچے موجود ہاں ڈیم اپر۔ تے اتھا ڈیم اپر جناب ریت نکلنی پئی، ریت نے حوالے نال جناب اساں آخیا کہ اپنے تکنے والیاں کی اساں ویو کراساں جناب کہ کتنی اک ریت نکلنی پئی، کتنی اک بکلیناں اتھا لگیاں ہوئیاں، باقی کتنے اک ٹریکٹر لگے ہوئے۔ اس نے حوالے نال جناب سارے مناظر تساں دساں، امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسن۔ بالکل جی، جس طریقے نال تساں دسیا، اج اساں بلتھی دے مقام پر موجود ہاں۔ اے جناب سارا سفر جاری ہے، جس جگہ پر ریت نکلنی پئی، اس حوالے نال جناب تساں کی مناظر دساں۔ اساں بلتھی موجود ہاں، اتھاں تکنے پئے ٹریکٹر اچھنا پیا ریت لدی تے۔ تے باقی جناب جس طریقے نال اساں انٹرو کیتا، تساں سارے دسیا کہ اساں اج بلتھی نے مقام پر موجود ہاں، اتھا ریت نکلنی پئی۔ تے اساں انشاءاللہ قریب تو جڑے مناظر ہوئے، او سارے تساں کی دساں۔ تے باقی ادا ٹریکٹر جناب اچھنے پئے ریت لدی تے، اسے طریقے نال پچھے بھی جناب ٹریکٹر کافی زیادہ ہے۔ اساں انشاءاللہ قریب جلساں، قریب تو سارے مناظر تساں کی دساں۔ باقی یہ چیز تکی سکنے ہو کہ جڑی کنک نی فصل ہے، یہ بھی تقریباً بڑی سوہنی اور بڑی پیاری لگی ہوئی۔ تے کچھ جگہ پر ٹینڈے بھی نکلی گئے۔ تے انشاءاللہ یہ بھی جلدی تیار ہوئی جائے۔ تے بڑیاں رونقاں ماشاءاللہ، منگلا ڈیم نے کنارے پر۔ اساں اپنی تحصیل ڈڈیال نا خوبصورت علاقہ تساں دسی رہے کہ بلتھی اس جگہ پر موجود ہاں۔ اتھے جڑی چہل پہل ہے، رونق ہے، اس نے حوالے نال تساں کی آگاہی دینے آں پئے۔ تساں کی جناب فصلاں نی صورت حال بھی دسنے آں پئے۔ باقی ماشاءاللہ یہ سونا، یہ ریت جڑی نکلنی پئی، اس حوالے نال بھی جناب تساں کی کچھ مناظر دسی چکے ہیں، کچھ مناظر دساں اور امید کرساں انشاءاللہ تساں کی یہ پسند ایسن۔ ارشد مغل صاحب اچھنے پئے ریت گھنی تے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ خیریت ہے؟ ریت کیسی نکلنی پئی؟ ہاں، بڑی سوہنی، بہترین۔ اے کدوں نی نکلنی پئی اتھے؟ یہ بات ہے، دعا کرا۔ اچھا، دعا دیا ہے۔ آج ہی آئے ہو؟ اب آج آئے ہو۔ اچھا، اب آج شروعات کری تو۔ ٹھیک ہے، مہربانی، بہت شکریہ۔ جاؤ، جاؤ، بہت شکریہ۔ لوڈ کیتیاں ہوئے تے ہک ٹرالیاں چیک کرو۔ باقی یہ پرلی سائیڈ تساں سٹاک نظر اچھنے ہوسن ریتاں نے۔ والی سائیڈ پر یہ جڑا راستہ بنتا ہے، تکنے ہو کہ اتھا بھی کافی تعداد وچ ٹریکٹر بھی ہے، بکلیناں بھی لگیاں وا جی، ہک، دو، ترے، چار، چار بکلیناں جناب اساں کی نظر اچھنیاں پیاں، اور کافی زیادہ جناب تعداد وچ ٹریکٹر بھی اساں کی نظر اچھنے پئے۔ یہ شاید بن والے پاسوں راستہ نیچے اچھنا ہوسی، کنڈور والی سائیڈ پر راستہ ہے نیچے اچھنا ڈیم پر۔ تے باقی ادھر بھی جناب اساں بلتھی نیچے آں، تساں کی ویو کرانے آں پئے سارا جناب ریت نے حوالے نال۔ یہ باقی جناب اتھا فصلاں، یہ بھی چیک کرو۔ اور باقی یہ جناب یہ سارا ویو تساں کی کرایا، اور اس تو بعد نیچے جناب جلساں، اور یہ سارا ویو جناب تساں کی کراساں جتھوں ریت نکلنی پئی تے بلتھی نے مقام پر۔ کیا جلے ہیں؟ فائدہ فیک ہے، ایک ٹریکٹر ہے جناب، ریت ان لوڈ کرنے پر۔ ٹریکٹر بھی جناب، یہ ٹرالی لگے ہوئے۔ باقی یہ نیچے تساں پانی نظر آئی رہیا ہوسی، کافی سارا پانی رہ گیا بالکل۔ یہ ریت جناب نال نال سٹی بھی نے رستے پر۔ ہر پاسے ریت ہی ریت ہے جی۔ یہ پانی چڑھنے کولوں پہلے ہی نہیں واپس اتھوں جانی پیسی، نہیں تے ضائع ہوئی جاسی انہاں نی ریت جیڑی ہے۔ یہ پانی اس لیے واپس ایسی، پھر وہ ظاہر گلا ہے نا، یہ ایریا بھی مین ہے، تے اس وجہ سے پانی چلنا ہوسی تے واپس رڑی جاسی، یہ خطرہ ہے۔ بالکل جناب، اس طریقے نال بالکل صحیح دسیا کہ اگر یہ ریت ٹائم نال اتھوں نہ جان ہوئی تے پھر واقعی اتھا پانی چلنا ہونا، تے پھر ریت اتھوں ضائع ہو سکتی۔ لوڈنگ ہونی پئی، اتھا تک نیچے جلساں۔ کافی زیادہ ہن چکڑ بہت زیادہ ہوئی گیا، کھوبا زیادہ آ تے فیر اساں آیا کہ موٹر سائیکل اتھا ہی اپنا کھلانے آں، تے اس تو بعد باقی تساں کی مناظر دسنے آں۔ ہن جلساں جتھے لوڈنگ ہونی پئی اس جگہ پر، تے باقی جیہڑے مناظر ہے او تساں کی دسنے آں۔ اگے اک ٹریکٹر ہور اچھنا پیا ہے، باقی ریت تساں کی سائیڈ پر نظر اچھنی ہوسی۔ تے راستے نال نال ریت وی پئی ہوئی، اس وجہ ٹریکٹر وی اچھنے تے لوڈ ہوئے گئے۔ راستہ وی جناب، راستہ سارا خراب ہویا کافی سارا۔ یہ بارش ہوئی ہن 2 3 دن ہوئے۔ اس کی وجہ سے، بارشاں کی وجہ سے راستہ جیہڑا ہے خراب ہویا، چیک کرو۔ ٹریکٹر آئے رہے جناب۔ جناب، ٹریکٹر اچھنے پہ چیک کرو تساں۔ اگے گڈی شڈی کھلتی، موٹر سائیکل وی کھلتے ہوئے جناب۔ ہن نزدیک جلنے آں تے نزدیک تساں ویو کرانے آں۔ تے امید کرساں جناب تساں پسند آسی۔ باقی یہ بارش ہوئی سی، بارشاں نا پانی کھلتا ہوا لینکر۔ اگے اس جگہ دساں نا، یہ کافی زیادہ خطرناک ہے۔ اس جگہ پر جناب چڑھائی ہے تے اتھوں ٹریکٹر جیہڑے بڑی مشکل نال اوپر اچھنے۔ اس تک ایریا جیہڑا ہے، اس نا بھی تک ٹرانسپورٹ نہیں دسنے۔ چیک کرو جی، راستہ بڑا خراب گیا ہے۔ حالے وی کافی سارا اساں نیچے جانا پیسی، چیک کرو۔ کافی سارا حالے اساں نیچے جاساں۔ او سامنے تساں نظر آئی رہی ہوسی پکلین لگی ہوئی، او اوپر ہے۔ نزدیک تو جلے جناب ویو کرانے آں۔ ہن جلے آں جناب اساں نزدیک، نزدیک تساں ویو کرانے آں۔ یہ جناب ساری ریت ہے اور ٹریکٹر لگے ہوئے جناب ریت کڈنے پہ۔ اک، دو تے اک اس طرف لگی ہوئی جناب، ترے بکلیناں لگیاں ہوئیاں۔ ہن جناب اساں جلساں مزید نیچے اور سارے مناظر جناب انشاءاللہ باقی قریب تو تساں دسنے آں۔ باقی جے ٹریکٹر ویٹنگ پر ہے، ٹھیک ہے، آہستہ آہستہ جناب اپنی اپنی باری پر اگے جاسن تے انہاں چ ریت لوڈ کیتی جاسی۔ اے باقی جناب، اے اپنی اپنی ویٹنگ وچ لگے ہوئے۔ جیڑا ٹریکٹر اچھنا، اک ٹریکٹر تو پچھے دوسرا ٹریکٹر کھلنا جانا۔ اے نال نال ویٹنگ جاری ہے، نال نال لوڈنگ جاری ہے۔ اک ترتیب نال جناب کم جاری ہے۔ باقی اتھوں کچھ ریت کڈی رہے ہو، کچھ ریت کڈسن اس ایریے وچوں۔ اک بکلین او اگے لگی ہے، اتھے بھی کم جاری ہے۔ تے باقی اتھے بھی جناب ایدا کم جاری ہے۔ اپنی اپنی باری نا انتظار ہے۔ کافی ٹریکٹر جناب لوڈ ہوئی تے اچھنے پئے۔ تے رستہ تے کافی زیادہ خراب ہے اس جگہ اپر جناب، اے تکی سکنے کہ ٹریکٹر اوپر چڑھن جانا۔ ہن جناب مزید نیچے جلے آں۔ ہن جناب نیچے اساں آئی گئے آں لیہ آلی جگہ، جس جگہ او جناب ریت جیہڑی ہے او لدنے پئے، اساں اس جگہ پر ہن موجود ہاں۔ اے تکی سکنے ہو گڈیاں کھلتیاں وا اپنی اپنی باری اپر، کچھ لوڈ ہونیاں پیاں، کچھ لوڈنگ واسطے جناب اتھے انتظار وچ ہے اور لوڈنگ جاری ہے جناب۔ ہن جناب اساں اس جگہ پر موجود ہاں جتھے لوڈنگ جاری ہے۔ اے دیکھو ہن اتھے جناب اے لوڈ کرسن ٹریکٹر ہی، کچھ لوڈنگ جاری ہے اور کچھ لوڈنگ کرنے پئے جناب۔ اے باقی دریا تکی سکنے ہو کہ کافی زیادہ تھوڑا رہی گیا، کافی کم فاصلہ رہی گیا اس نے چ، کیونکہ پانی کافی زیادہ نیچے چلا گیا اس وجہ تو۔ اگر اس طرف تکسو تو بالکل جناب کلوز ہوئی گیا پانی۔ اے سارا ایریا تکی سکنے ہو جناب، اتھا تساں ریت نظر اچھنی ہوسی۔ اے جناب ٹریکٹراں آلے آپس وچ اک دوئے نال شغل کرنے پئے، ہن ہارن وجانے پئے، اپنی اپنی باری نا انتظار کرنے پئے۔ باقاعدہ جناب لوڈنگ شروع ہوئی پئی۔ ہن ساریاں ٹریکٹراں نی لوڈنگ ہوسی۔ جناب، اے سارا ایریا تکی سکنے ہو، صاف کیتا ہونے۔ اتھا تساں کی اے ساری ریت نظر اچھنی ہوسی۔ اس سارے ایریے تساں کی ریت نظر اچھنی ہوسی اپر۔ جناب، اے ساری صاف کری اوڑی نے جگہ۔ ہن آہستہ آہستہ اے ریت کڈنے اچھنے پئے۔ اے تک جناب ادھر لوڈنگ جاری ہے، باقی اے لوڈنگ جاری ہے، کچھ جناب تو اور باقی ہے۔ آہستہ آہستہ اے جڑا ایریا سارا اس نے چ ریت ہے، اے بھی انشاءاللہ اے لوڈ کرسن اتھوں۔ ماشاءاللہ جی، بہترین ریت ہے، تساں نظر اچھنی ہوسی، موٹے ایریا ہے۔ اے موٹی موٹی ریت ہے جڑی اتھا نکتی بلتھی نے مقام اپر۔ ایک ہونی باریک، ایک ہونی موٹی، اے موٹی ریت ہے۔ اے اگر چیک کرو تساں نظر اچھنا ہوسی، اے موٹیری ریت ہے۔ تفسیر صاحب دسنے نائک برکت صاحب نی گڈی ہے جناب۔ محمد سجاد عرف ساجی جناب چھتروں تو بلتھی نے مقام پر۔ ماشاءاللہ۔ باقی آدھا جناب، اے چیک کرو، اتھے چاہ واسطے سپیشل انتظام ہے، جس چاہ پینی ہوئے اس نے واسطے سپیشل انتظام ہے چاہ نا۔ بڑیاں تیزی نال گڈیاں واپس آئی رہیاں۔ آپس ایکسیڈنٹ بھی کرنے۔ اللہ پاک محفوظ رکھے جی ساریاں کی۔ اللہ پاک ملی جلی تے کم کرنے توفیق عطا فرمائے۔ تساں بلتھی نے مقام پر تساں کی ویڈیو ساری بنائی دسی جناب، اتھے ریت نے حوالے نال تساں کی سارے مناظر دسے، باقی منگلا ڈیم نی صورت حال وی دسی۔ امید کرساں کہ اج نی ساڑی کاوش، ساڑی یہ ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ تے باقی انشاءاللہ ایک نئے ولاگ نال، ایک نئی ویڈیو نال تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت اور وسیم مغل کی دیو اجازت۔ ملساں ایک نئی ویڈیو نال۔ اللہ حافظ۔